سائين منهنجا ڪنهن ملڪ جو بادشاهه ۽ سندس ڌيء شهزادي گهمڻ جي لا ٻني ٻاري ۽ جهنگ ۾ نڪتا. گهمڻ ڦرڻ جي حساب سان بادشاهه جي ڌيء شهزادي نوجوان لائق سٺي ۽ سهڻي سو بادشاهه سان گڏ آئي گهمڻ جي لا. بادشاهه به نڪتو گهمڻ جي لا. هاڻي هجن ٻه ڄڻا سو آيا انهي ٻني ٻاري کيتن ۾ ڪو گهميا ڦريا. ان کان پوء نڪتا جهنگ طرف. اتي جا نظارا تمام بهترين، ڀلا سٺا، نديون، ڪنارا، وڻ ٽڻ، ٻوٽا. هاڻي اچي اتي گهمڻ لڳا. گهمي ڦري گهمي ڦري ڪافي ٽيم لڳي ويو. جام گهميا ڦريا ته اتي بادشاهه آيو پنهنجي ڌيء شهزادي کي چوڻ لڳو ته بابا هاڻي ٽيم جام ٿي ويو آهي پاڻ هلون پنهنجي محل پنهنجي ڳوٺ. تنهن تي شهزادي چوڻ لڳي ته بابا هلون ٿا پر اڃا ڪجهه ٽيم هتي ندي، ڪنارا، ٻوٽا، وڻ ٽڻ تمام حسين ۽ خوبصورت لڳن پيا ڇو نه اڃا ڪجهه ٽيم تائين هتي گهمون ڦرون پوء هلون ٿا. ته بادشاهه چوڻ لڳو پنهنجي ڌيء شهزادي کي ته ڀلي ٺيڪ اهي. ته ايتري دير ۾ هڪ جادوگر اچي اتي حاضر ٿيو. بادشاهه جڏهن جادوگر کي ڏٺو ۽ چوڻ لڳو ته تون هتي آيو آهين، توکي مون منهنجي ڳوٺ منجهان، منهنجي راڄ منجهان ڪڍرائي ڇڏيو ۽ تون وري هتي آيو آهين، ڇلا تون هليو وڃ. تنهن تي جادوگر چوڻ لڳو ته آئون هرگز نه ويندس، آئون تنهنجي ڌيء شهزادي کي گڏ پاڻ سان وٺي پوء ويندس ۽ آئون هن سان شادي ڪندس. تنهن تي بادشاهه چوڻ لڳو هرگز آئون توکي ائين ڪرڻ نه ڏيندس. تنهن تي جادوگر چوڻ لڳو ته ڪجهه به ڪرين ڇا به ڪرين پر تنهنجي ڌيء شهزادي کي آئون پاڻ سان گڏ وٺي ويندس، ڇو ته تنهنجي زال راڻي گذاري وئي آهي، هن شهزادي جي ماء گذاري وئي آهي، تنهنجي زال جيڪا هئي سا هئي پري، پرين جي دنيا ۾ هتي آئي هئي، تو ان سان شادي ڪئي، هاڻي هن هن شهزادي کي جنم ڏئي پوء اها گذاري وئي ۽ ان پري جي جسم جو رت هن شهزادي ۾ آهي، سو هن شهزادي سان شادي آئون لازمي ڪندس ۽ مون کي هن منجهان اولاد ٿيندو ۽ پوء آئون طاقتور جادوگر بڻجي ويندس. سو نيٺ بادشاهه چوڻ لڳو جادوگر کي، آئون هرگز توکي ائين نه ڪرڻ ڏيندس، ڪڏهن به ائين ڪرڻ توکي ڪونه ڏيندس، توکي تنهنجي چال ۾ ڪامياب ٿيڻ آئون توکي نه ڏيندس. سو هڪڙي تي بادشاهه هجي، ٻي تي جادوگر هجي، سو انهن جي پاڻ ۾ ڏي وٺ لڳي پئي هجي ته جادوگر ڇا ڪيو، سو جادوگر هو، هن وٽ علم وغيره جام هو، ڇا ڪيائين جو يڪدم بادشاهه جي اکين جي اڳيان سندس ڌيء شهزادي کي غائب ڪري پاڻ به غائب ٿي ۽ شهزادي کي غائب ڪري اتان هليو ويو. بادشاهه گهڻي حيلا وسيلا ڪيا پر ڪجهه نه ڪري سگهيو ڇو ته هو جادوگر هو. يڪدم ۾ شهزادي کي وٺي غائب ٿي هليو. هاڻي بادشاهه گهڻي گهوڙا گهوڙا ڪئي پر ٻيو مڙئي خير شهزادي جو نه اتو نه پتو. پوء ته بادشاهه هيڏانهن هوڏانهن گهڻي جادوگر کي ڳولڻ لڳو پر انهي جادوگر جو نه ڏس نه پتو. بادشاهه ويتر پريشان خالي محل ۾ پريشان هجي. هاڻي شهزادي جو نه اتو نه پتو جادوگر خبر ناهي ڪيڏانهن هن کي کڻي ويو. سو نيٺ هڪ چڪر انهي بادشاهه جي بادشاهي ۾ انهي ڳوٺ منجهه هڪڙو ڳوٺ جو چڱو مڙس هجي سو ويو پنهنجي ڀائٽي کي وٺڻ جي لا. هاڻي انتظار پيو ڪري، هاڻي ڀائٽو به هن وارو انهي ڳوٺ ۾ انهي علائقي ۾ نئون نئون اچڻو هجي، سو اهو ڳوٺ جو چڱو مڙس پنهنجي ڀائٽي کي وٺڻ جي لا ڪنهن اهڙي هنڌ تي وڃي بيٺو. هاڻي خيرن جو انهي چڱي مڙس جو ڀائٽو به اچي اتي پڳو ۽ اهو چوڻ لڳو پنهنجي سندس چاچي کي ته چاچا تون مون کي وٺڻ آيو آهين آئون پاڻهي هليو اچان ها. تنهن تي چاچو چوڻ لڳو، اهو ڳوٺ جو چڱو مڙس سندس ڀائٽي کي چوڻ لڳو ته نه بابا، تون نئون آهين توکي آئون لازمي وٺڻ ايندس سو مون سوچيو هو ڇو ته اڳيان هڪڙو تمام وڏو پراڻو بڙ آهي وڻ آهي وڻ يعني مطلب هڪڙو بڙ آهي وڏو اهو پراڻي ٽيم جو وڻ آهي ۽ ان وڻ کي تون ڏسين ها تون لازمي ان ۾ وڃين ها ان وٽ وڃين ها ۽ هن وڻ ۾ هڪڙي ڏائڻ رهي ٿي اسان مان ڪير به ان ۾ ان وڻ وٽ ڪير به وڃي ڪونه ٿو نه ڪي ڪو ڳوٺ جو ماڻهو نه ڪو مال وغيره ڪجهه به اتي وڃي ڪونه ٿو سو مون کي اهو دل ۾ کٽڪو هو ته متان تون اچين پيو نئون آهين اسان جي ڳوٺ ۾ ڪڏهن آيو ڪونه آهين تنهن جي ڪري متان تون ڀلجي اتان ان وڻ ڏانهن هليو وڃين ته ڪو غلط ڪم توسان نه ٿي وڃي. سو هتي هاڻي چاچو ۽ اهو ڀائيٽو ٻئي ڄڻا اتان نڪتا هاڻي اچن پيا ڳالهيون وغيره ڪندا ڪچهري وغيره ڪندا هاڻي انهي رستي سان هنن جو گذر ٿيو انهي رستي تي ئي اهو وڻ اهو بڙ تمام حسين ۽ خوبصورت بيٺو هجي سو نيٺ هن چاچي واري ڀائٽي سوچيو ته ڇو نه وڃي انهي وڻ جو چڪر لڳائي اچان، وڻ تمام حسين ۽ خوبصورت آهي. سو چاچي کي چوڻ لڳو ته چاچا آئون وڃان ٿو انهي وڻ کي ڏسي اچان ڀلا ڇا آهي ان ۾؟ ته چاچو انڪار ڪرڻ لڳو ۽ چوڻ لڳو ته نه بابا ان وڻ ڏانهن نه وڃ، هن وڻ ۾ ڏائڻ رهي ٿي، الئي طرحين طرحين جا آواز اچن ٿا، اسان مان ڪير نٿو وڃي، تون نه وڃ، ڇو توکي کٽي کنيو آهي؟ سو نيٺ هو شهر جو ڇوڪرو سو ان چاچي جي ڳالهه نه مڃي ۽ ڊوڙندو ڊوڙندو سڌو ويو انهي وڻ وٽ ۽ چوڻ لڳو ته وڻ ڏاڍو ڀلو آهي ته ايتري ٽيم ۾ انهي وڻ منجهان هڪ آواز اچڻ لڳو عورت جو ۽ اهو وڻ اها عورت چوڻ لڳي انهي وڻ منجهان آواز آيو چوڻ لڳي ته مون کي اجازت ڏي ته آئون ٻاهر اچان ۽ تون منهنجي مدد ڪر آئون ڏائڻ ڪونه آهيان. سو نيٺ انهيء ڇوڪري کي ڊپ ٿيو، انهيء چاچي واري ڀائٽي کي ته ڊپ ٿيو ۽ چوڻ لڳو ته مصيبت، چاچي جي ڳالهه سچي آهي، هي وڻ ته ڳالهائي پيو، انهيء وڻ منجهان آواز اچي پيو، سچي هن ۾ ڏائڻ آهي. سو انهيء کي ڊپ ٿيو، انهيء وڻ سان هن نه ڳالهايو، انهيء عورت سان نه ڳالهايو ۽ ڊوڙندو ڊوڙندو سڌو آيو سندس چاچي وٽ ۽ چاچي کي چوڻ لڳو ته چاچا توهاري ڳالهه سچي آهي، انهيء وڻ ۾ ته واقعي ڪا ڏائڻ وغيره رهي ٿي ۽ مون سان هي ڳالهه ڪئي تنهن جي ڪري مون کي ڊپ ٿيو آئون ڀڄي آيس مون هن سان نه ڳالهايو. سو چاچو چوڻ لڳو ته بابا مون توکي چيو هو پهريان ته هني وڻ منجهه ڪا ڏائڻ ڪا جن چڙيل وغيره آهي جيڪا رهي ٿي اسان مان ڪير به هتي نٿو وڃي تنهن جي ڪري توکي آئون وٺڻ آيو هوس ۽ تو منهنجي ڳالهه نه مڃي ۽ انهي وڻ وٽ وئين خدا نخواسته جي توکي ڪجهه ٿي وڃي ها ته پو؟ سو چاچو هن کي سمجهائيندو رهيو، سندس ڀائٽي کي، سو ڀائٽو چوڻ لڳو ته مون کان غلطي ٿي وئي، هاڻي انهي وڻ ڏانهن آئون ڪڏهن به نه ويندس. سو نيٺ چاچو ڀائٽو ٻئي سڌو آيا پنهنجي گهر اچي پڳا، جڏهن صبح ٿيو ته اهو ڀائٽو ڳوٺ وارن سان هيڏانهن هوڏانهن ڳالهيون ڪرڻ لڳو ته ڳوٺ وارا چوڻ لڳا ته ڏي خبر ڳالهه ٻڌي آهي ته تون انهي وڻ جي ويجهو ويو هئين سو ان چاچي وارو ڀائٽو چوڻ لڳو ها يار وڻ جي آئون ويجهو ويو هوس ۽ هي طرحين طرحين جا آواز آيا ۽ انهي عورت مون کي چيو ته مون کي اجازت ڏي ته آئون وڻ جي ٻاهر نڪري اچان ۽ آئون ڏائڻ ڪونه آهيان تون منهنجو ڪو ڪم ڪر. سو نيٺ مون کي ڊپ ٿيو، مون هن کي اجازت نه ڏني، هوء ٻاهر نه نڪتي، تنهن جي ڪري آئون هليو آيس. ته اتي ڳوٺ وارا چوڻ لڳا انهي ڇوڪري کي ته جي اگر تون هن کي اجازت ڏين ها ۽ هو ٻاهر نڪري ها ته توکي کائي وڃي ها يا توکي ماري ڇڏي ها. ته اتي اهو ڇوڪرو چوڻ لڳو ته آئون چريو ڪونه آهيان جو هن کي چوان ته ٻاهر اچ، مون کي ماڳهين ڊپ ٿيو، تنهن جي ڪري آئون هتان ڀڄي آيس. سو نيٺ اهي ڳالهيون وغيره هنن ڪيون پئي پاڻ ۾. سو اتي هڪ غريب هاري رهندو هو. نوجوان ڇوڪرو هو، غريب هاري هو. سو ٻني ٻاري ۾ ڪم ڪار وغيره ڪندو هو. پنهنجي ٻني هئي سندس ۽ هن جي زال وغيره ڪجهه به نه هئي. نه ڪو ماء نه ڪو پيء وغيره هن جو ڪجهه به نه هو. سڃو سر اڪيلو هو جيڪو ٻني ٻاري جو ڪم ڪار ڪندو هو. غريب هاري نوجوان ڇوڪرو. ۽ پنهنجي ٻني ٻاري ۾ ڪم ڪار ڪندو. ٻني تمام خوبصورت سٺي ڀلي ٻني ٿي وئي. هن جي آبادي سٺي ٿي وئي ۽ آسي پاسي ۾ ٻين جي به آبادي ان ڳوٺ وارن جي اها به چڱي هئي. هاڻي خيرن جو جڏهن اچي صبح ٿيو ۽ صبح جو اهو غريب هاري پنهنجي ٻني تي اچي اهو نوجوان هاري غريب هاري پنهنجي ٻني تي اچي ڏسي ته فصل تباهه ۽ برباد ٿيو پيو هجي صفا ختم ٿيو پيو هجي. ته جڏهن ان غريب هاري ڏٺو ته منهنجي آبادي ختم ٿي ويئي، هي ڇا ٿي ويو آهي ۽ صفا ڪا شيء نه رهي آهي، اچي گهوڙا گهوڙا ڪرڻ لڳو. تنهن تي ڳوٺ جو چڱو مڙس اهو به آيو ۽ چوڻ لڳو غريب هاري کي ڏي خبر تنهنجي ٻني به ختم ٿي وئي ڇا؟ تنهن تي اهو غريب هاري چوڻ لڳو ته ها منهنجي ٻني ختم ٿي وئي، خبر ناهي ڇا ٿيو، ڇا ٻئي ڪنهن جي به ٻني ختم ٿي وئي آهي ڇا؟ ته اتي ڳوٺ جو چڱو مڙس چوڻ لڳو ته ها بلڪل سڀن جي ٻني آبادي کي خبر ناهي ڇا ٿي ويو آهي جو ٻني اها سڀن جي ختم ٿي وئي آهي جيئن تنهنجي ٻني سان ٿيو آهي ائين ٻين سڀن جي ٻني سان به ائين ٿيو آهي ته هاڻي ويچارا ڳوٺ وارا سڀ پريشان ٿي ويا اهو غريب هاري به پريشان ٿي ويو ته ٻني خبر ناهي ڇا ٿيو آهي ٻني کي آبادي کي جو آبادي ختم ٿي وئي آهي. ته ايتري ٽيم ۾ هڪڙو ڳوٺ وارو همراهه ڳوٺ وارو ماڻهو ڊوڙندو ڊوڙندو ان چڱي مڙس وٽ ۽ غريب هاري وٽ اچي پڳو. هو ٻئي ڄڻا پاڻ ۾ اڃا ڳالهيون وغيره ڪندا پيا هئا ته اتي چڱو مڙس چوڻ لڳو انهي همراهه کي ڏي خبر ڊوڙندو ڊوڙندو اچين پيو سهڪندو سهڪندو اچين پيو توسان خير ته آهي؟ ته هاڻي اهو ڳوٺ وارو همراهه چوڻ لڳو انهي ڳوٺ جي چڱي مڙس کي ته ڳالهه اها آهي جو صفا ظلم پيو ٿيندو وڃي. پنهنجي ڳوٺ ۾ جيڪو تلاء آهي وڏو پاڻي وارو اهو سڪندو وڃي پيو. اچانڪ خبر ناهي ڇا ٿيو آهي پاڻي ان منجهان ختم ٿيندو وڃي پيو ۽ ٻني ٻارن جا جيڪي واٽر وغيره پاڻي آهن اهي به ختم ٿيندا وڃن پيا صفا ڏڪار واري حالت ٿيندي وڃي پئي. ته اتي ڳوٺ جو چڱو مڙس چوڻ لڳو ته هي ڪهڙي مصيبت آهي، ٻنيون ٻارا آباديون ختم ٿي ويون، رهيل پاڻي آهي سو به ختم ٿيندو وڃي پيو، ائين ته پوء هي ڳوٺ تباهه ۽ برباد ختم ٿي ويندو، ويران ٿي ويندو. هي ڇاجي ڪري ٿئي پيو، آخر مسئلو ڇا آهي؟ ته اتي سڀ اچي ڳوٺ وارا گڏ ٿيا، اهو غريب هاري به هجي، ڳوٺ جو چڱو مڙس به هجي، ڳوٺ جا ٻيا به ماڻهو هجن، سو پاڻ ۾ اچي صلاح ڪرڻ لڳا تنهن تي ڳوٺ جو چڱو مڙس چوڻ لڳو ته فلاڻي جهنگ ۾ هڪڙو نجومي ويٺل آهي، هلي انهي نجومي کان پڇا وغيره ڪريون ته جيئن انهي مسئلي جي خبر پوجي ته آخر هي مسئلو آهي ڇا، هي ڪهڙي شامت آهي، هي جيڪو ظلم پاڻ سان ٿئي پيو. تنهن تي غريب هاري چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي چڱي مڙس کي چوڻ لڳو ته آئون انهي نجومي وٽ ويندس ۽ انهي مسئلي جو حل ڪڍي ايندس. هاڻي اهو غريب هاري انهي ڳوٺ وارن کان انهي چڱي مڙس کان اتان موڪلائي سڌو ويو انهي جهنگ طرف ۽ انهي جهنگ منجهان ٿيندو ٿيندو انهي نجومي وٽ پڳو ۽ نجومي کي سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ چوڻ لڳو ته هي مسئلو هي آهي اسان جو ڳوٺ تباهه ۽ برباد ٿي ويندو ختم ٿي ويندو خبر ناهي ڇا ٿيو آهي جو اسان جي آبادي ختم ٿي وئي ۽ اسان جا جيڪي پاڻي وغيره سي به ختم ٿيندا پيا وڃن. هاڻي هتي نجومي چوڻ لڳو انهي غريب هاري کي ته اهو سڄو ڪرشمو، اهو سڄو ڪيل ڌر، سڄو سسٽم اهو انهي وڻ جو آهي جيڪو وڻ ۾ هڪ عورت آهي اها قيد آهي، هي سڀ انهي جي ڪري آهي يا اوهان جي ڳوٺ تان شامت جيڪا آهي سو انهي جي ڪري آهي. هاڻي اها شامت. اهو ئي لاهي سگهي ٿو اهو وڻ، پوء ان ۾ عورت آهي ڇا به آهي صرف اها ئي لاهي سگهي ٿي ۽ تون وڃ انهي وڻ وٽ ڊپ نه ڪجان خوف نه ڪجان ۽ انهي عورت توکي چوندي ته آئون ٻاهر نڪران مون کي اجازت ڏي ۽ تون اجازت ڏجين ۽ هو ٻاهر نڪرندي ۽ جيڪو به ڪم توکي چوي سو توکي ڪرڻو پوندو ۽ اهو ڪم ڪرڻ کان پوء اوهان جي ڳوٺ تان اها شامت لهي ويندي. سو نيٺ اهو غريب هاري نجوميء سان ڳالهيون وغيره ڪري ۽ چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي آئون وڃان ٿو. سو اهو نجومي کان اهو غريب هاري اتان موڪلائي سڌو آيو پنهنجي ڳوٺ ۾. هاڻي ان ڳوٺ جي چڱي مڙس وٽ آيو. ڪافي سارا ٻيا به ماڻهو گڏ هجن. سو ڳوٺ وارا چوڻ لڳا چڱي مڙس کي ته اهو سڄو ڪم تنهنجي ڀائٽي جو آهي، جيڪر تنهنجو ڀائٽو ان ٽيم تي ان وڻ وٽ نه وڃي ها ويجهو ته اها شامت پاڻ تي اچي ئي نه ها ته ڳوٺ جو چڱو مڙس چوڻ لڳو ته هاڻي ڇا ڪريون شامت جيڪا اچڻي هئي سا اچي وئي هاڻي اهو غريب هاري به اچي ان چڱي مڙس ۽ ان ڳوٺ وارن وٽ اچي پڳو ۽ نجومي جي سڄي ڳالهه ڪيل حقيقت جيڪا آهي سو انهي چڱي مڙس کي ۽ ان ٻين ماڻهن کي ڳوٺ وارن کي ٻڌايائين ته هي نجومي چيو آهي ۽ هي ڪم ڪرڻو پوندو. هاڻي ڳوٺ جو چڱو مڙس ۽ ٻيا ڳوٺاڻا چوڻ لڳا ته تون ان وڻ وٽ نه وڃ. ان غريب هاري کي چوڻ لڳا، ٿي سگهي ڪا اهڙي ڏائڻ وغيره هجي توکي متان ماري ڇڏي يا توکي کائي وڃي، بهتر آهي ته تون انهي وڻ ڏانهن نه وڃ. سو نيٺ غريب هاري چوڻ لڳو ته نه آباديون ختم ٿي ويون آهن، ڳوٺ تان شامت آهي، پاڻي ختم ٿيندو پيو وڃي، هي ڳوٺ تباهه ۽ برباد ٿي ويندو، ڪا ڳالهه ناهي آئون انهي وڻ ڏانهن وڃان ٿو. سو نيٺ سڀني انڪار ڪيو پر هن هڪ به نه ٻڌي ڪنهن جي ۽ سڌو هلندو هلندو آيو انهي وڻ وٽ ۽ اهو وڻ چوڻ لڳو ته مون کي اجازت ڏي آئون ٻاهر نڪران تنهن تي اهو چوڻ لڳو، غريب هاري انهي وڻ کي جتان عورت جو آواز آيو، چوڻ لڳو ته تون ٻاهر نڪر منهنجي توکي اجازت آهي. ته ايتري ٽيم ۾ اهو وڻ منجهان هڪ پري نڪتي، عورت معنيٰ پري، اها ٻاهر نڪتي. جڏهن غريب هاري ڏٺو ته هي پري هڪ وڻ منجهان نڪتي آهي ۽ اهو حيران ٿي ويو ۽ چوڻ لڳو انهي پري کي ته ڏي خبر تون هن وڻ منجهان نڪتي آهين ۽ تو ئي اسان جي ڳوٺ تي ڪا شامت وغيره آندي آهي ڇا؟ تنهن تي پري چوڻ لڳي غريب هاري کي ته ها بلڪل اوهان جي ڳوٺ تي مون ئي شامت آندي آهي ڇو جو آئون جڏهن به ڪنهن ماڻهو کي هتان آواز ڏيندي هيس ته ڪو به منهنجو ڪم نه ڪندو هو ۽ ڪو به اجازت نه ڏيندو هو ٻاهر نڪرڻ جي ڇو ته اسين پريون آهيون ڪنهن جي به اجازت کان سوا ڪو ڪم ناهن ڪم ناهيون ڪنديون تنهن جي ڪري اسان کي اجازت جي لازمي ضرورت هوندي آهي تنهن جي ڪري ڪو به منهنجي مدد نه ڪري ڪو به منهنجو ڪم نه ڪري تنهن جي ڪري مون کي ڪاوڙ چڙهي وئي ۽ هني ڳوٺ جي مٿان شامت اچي وئي آهي. تنهن تي غريب هاري چوڻ لڳو ته هاڻي ڀلا ٻڌاء مون کي ڇا ڪرڻو پوندو جيئن اسان جي ڳوٺ مٿان اها شامت لهي وڃي. تنهن تي پري چوڻ لڳي ته بلڪل ٺيڪ آهي، هڪڙو ڪم توکي ڪرڻو پوندو، منهنجي هٿ ۾ جيڪا جادوئي لٺ آهي سا آهي ڪونه، آئون بيوس آهيان، مجبور آهيان، هڪڙي جادوگر مون کي هن وڻ ۾ قيد ڪري ڇڏيو آهي ۽ اها جادوئي لٺ منهنجي کڻي ويو آهي. تنهن تي غريب هاري چوڻ لڳو ته بلڪل تو وٽ جادوئي لٺ موجود آهي ڪونه. سو هاڻي پري چوڻ لڳي انهي غريب هاري کي ته ڪنهن ٽيم ۾ اسين هتي ايندا هئاسين، گهمندا هئاسين، ڦرندا هئاسين، اسان جي دنيا منجهان هن ڌرتي تي ايندا هئاسين ۽ هڪ چڪر منهنجي ڀيڻ سا هتي جي بادشاهه جيڪو آهي سو ان سان ملي وئي ۽ ان سان شادي ڪيائين ۽ پرين جي دنيا اسان جي ڇڏي ۽ هتي رهڻ لڳي ۽ پوء اها پرين جي دنيا مون سنڀالي آئون پرين جي وڏي راڻي هيس ۽ آئون سنڀاليندي هيس پرين جي دنيا کي منهنجي ڀيڻ هتي بادشاهه سان شادي ڪئي هئي هاڻي ان بادشاهه جي ڌيء شهزادي ٿي. منهنجي ڀيڻ پري کي هڪڙي شهزادي ٿي ۽ پوء منهنجي ڀيڻ پري اها گذاري وئي ۽ هتي هڪڙو جادوگر آهي سو جادوگر تمام خطرناڪ آهي سو هو پرين منجهان ڪنهن سان نه ڪنهن سان شادي ڪرڻ چاهي ٿو ۽ ان کي هڪڙو اولاد کپي ٿو پري منجهان ته اولاد کپي ٿو ان کي ۽ هن کي قربان ڪري ان کي ماري ۽ پوء هو طاقتور بڻڻ ٿو چاهي. هينئر اسان جي دنيا ۾ هتي ويٺو آهي. آيو هو هتي اسان جي دنيا ۾ اسان جون پريون ٻريون سڀ ڀڄائي ڇڏيون. آئون ان ٽيم تي راڻي هيس وڏي ۽ منهنجي جادوئي لٺ ڦري ويو. هاڻي اتي اسان جي دنيا ۾ ويٺو آهي راڄ پيو ڪري. تمام طاقتور ٿيڻ ٿو چاهي. پريون ٻريون سڀ سڀ ماڻهو جيڪو اسان جي دنيا جا سڀ ويا هليا آهن ۽ مون کي هتي هن قيد ڪري ڇڏيو هني وڻ منجهه ۽ منهنجي جيڪا ڀيڻ جي ڌيء شهزادي هئي جيڪا بادشاهه جي ڌيء شهزادي هئي ان کي به هتان کڻي ويو آهي ۽ پاڻ وٽ قيد ڪريو اتي ويهاريو ويٺو آهي ۽ ان سان شادي ڪندو ڇو ته منهنجي ڀيڻ پري جو جيڪو رت آهي ان منجهان شهزادي جي نسن ۾ به اهو ساڳي رت آهي. هاڻي ان سان شادي ڪري ۽ اتان ٻار جيڪو ٿيندو سو ان کي قربان ڪري ان کي ماري ۽ تمام طاقت وارو ٿي ويندو. هاڻي اهو ڪم توکي ڪرڻو آهي انهي جادوگر کي ختم ڪرڻو آهي ۽ اها جادوئي لٺ مون کي آڻي ڏيڻي آهي ڇو ته انسان کان سواء ٻيو ڪم ڪير ڪري نٿو سگهي اسان کي به طاقت ناهي تون ئي انسان آهين هاڻي منهنجي مدد ڪر تون جادوگر کي ختم ڪري ويندين. تاڻ تي غريب هاري چوڻ لڳو انهي پري کي تنهنجي ڳالهه مون کي سمجهه ۾ اچي وئي پر آئون غريب هاري آهيان مون وٽ اهڙو ڪو سسٽم آهي ڪونه جو انهي جادوگر کي آئون ڪيئن ختم ڪندس. سا پري چوڻ لڳي تون پريشان نه ٿي تون انهي جادوگر کي ختم ڪري ويندين آئون توکي ڏس پتا ڏيان ٿي ۽ گهڻو ڪجهه توکي ٻڌايان ٿي، اهو ڪم تون ڪري ويندين. سو غريب هاري چوڻ لڳو پري کي ته ڀلي ٺيڪ آهي، مون کي ٻڌاء ته مون کي ڇا ڪرڻو پوندو. سا پري چوڻ لڳي، فلاڻي هنڌ وڃ، هڪڙو وڏو تلاء آهي ۽ انهي تلاء جي وچ تي هڪڙو وڻ آهي، انهي وڻ جي ٽاري هڪڙي پٽجان ۽ اتي هڪڙو ديو رهي ٿو. تمام وڏو ديو آهي، اهو به انهي جادوگر جو رکيل آهي ۽ اها ٽاري پٽي انهي ٽاري سان انهي ديو کي مارجان، انهي ديو کي اها ٽاري هڻجان ۽ اهو ديو ٿي ويندو ڦليار، ڦليار منجهان ٿي ويندو سونو ڇلو ۽ اهو سونو ڇلو پاڻ وٽ قابو رکجان ۽ جيئن اڳيان ويندين ته هڪ حسين خوبصورت عورت ايندي توکي پنهنجي محبت ۽ پيار جي جال ۾ ڦاسائيندي، تون ڇا ڪجان جو هن سان پيار ۽ محبت جو بهانو ڪري اهو سونو ڇلو انهي عورت کي پارائي ڇڏجان ته اها عورت به ختم ٿي ويندي ۽ اهو ديو ختم ٿي ويندو ۽ اها عورت جيڏي مهل ختم ٿيندي ته هڪ تلوار ٿي ويندي ۽ اها تلوار کڻي انهي جادوگر کي هڻجان جادوگر ختم ٿي ويندو باقي آئون پوء پاڻهي اتي پڄي ويندس. سو نيٺ اهو غريب هاري چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي اهو غريب هاري ان پريء کان موڪلائي سڌو آيو ڳوٺ جي چڱي مڙس وٽ ۽ ڳوٺاڻن وٽ ۽ سڄي حقيقت ڪري ٻڌائين ته هي مسئلو هيئن آهي. سو ڳوٺ جو چڱو مڙس چوڻ لڳو ته هاڻي الله خير ڪندو جيڪر وڃين ٿو ته خيرن سان وڃ ۽ اهو ڪم مڪمل ڪري اچ. سو نيٺ هاڻي اهو غريب هاري اتان نڪتو سڌو آيو انهي تلاء تي ته ڏسي ته بيشڪ ان وڻ جيڪو آهي سو ان تلاء جي وچ ۾ بيٺو آهي. ڇا ڪيائين ان وڻ منجهان اها ٽاري پٽين. ٽاري پٽين ته اتي ديو پڄي ويو يڪدم. ديو پڄي ويو ته هن ڇا ڪيو جو اها ٽاري هنئي انهي ديو کي. ديو کي جڏهن ٽاري لڳي ته ديو ختم ٿي ڦليار ٿي ويو. ڦليار منجهان هڪ سونو ڇلو ٿي ويو. هاڻي هن سونو ڇلو کنيو ۽ چوڻ لڳو ته پري جي ڳالهه سچي آهي، جيئن چيو هوس ائين ئي ٿئي پيو. هاڻي سونو ڇلو کڻي هاڻي هلندي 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 نيٺ ڪنهن اهڙي جڳهه تي آيو ته اتي هڪ حسين ۽ خوبصورت عورت گڏي، سا هن سان پيار جي جال ۾ هن کي ڦاسائڻ لڳي. سو نيٺ هن کي پري جو چيل هو، سو نيٺ هن ڇا ڪيو جو اهو ڇلو سونو جيڪو هو سو انهي حسين عورت جيڪا خوبصورت هئي ان جي اڱوري ۾ پارايائين ته جيئن اها ختم ٿي وئي. ختم ٿيڻ کان پوء تلوار اتي اچي وئي. تلوار ٿي وئي. هاڻي هن تلوار اها کنئي. تلوار کڻندي وري آيو پري وٽ ۽ پري کي چوڻ لڳو ته هاڻي هي ڪم آئون ڪري آيو آهيان جيڪا وڻ ۾ پري هئي ان وٽ آيو هاڻي آئون کڻي آيو آهيان هي شيون هاڻي مون کي ٻڌاء ته اهو جادوگر مون کي ملندو ڪٿي؟ سو نيٺ پري چوڻ لڳي، تون هين ڪر هن وڻ جي چوٽي مٿي چڙهه ۽ هڪڙو هتي وڏي ٽار جيڪا وڃي پئي سا انهي ٽار سان وڃ، هڪڙو دروازو هوندو توکي ڏسڻ ۾ ايندو، تون انهي انهي دروازي منجهان ڍرجان ۽ سڌو پرين جي دنيا ۾ هليو ويندين، اتي جادوگر موجود آهي. سو نيٺ هن به ائين ڪيو، غريب هاري، سو ان وڻ جي چوٽي تي چڙهيو، سڌو ان پرين واري علائقي ۾ پڄي ويو، پرين واري دنيا ۾ پڄي ويو. هاڻي هلندي هلندي آيو انهي پرين واري محل ۾، ڏسي ته جادوگر ويٺو هجي. هن نه ڪئي هم نه ڪئي تم، سڌو آيو تلوار کڻي، هن کي ڊپ به هجي ته متان جادوگر جادو نه ڪري وجهي. سو هي آيو ڊوڙندو ڊوڙندو سڌو هنئي تلوار جيڪا هن وٽ موجود هئي سا هن هنئي جادوگر کي. هاڻي اها تلوار جيڏي مهل جادوگر کي لڳي ته جادوگر ختم ٿي ويو، جادوگر مري ويو. هاڻي جادوگر جنهن مهل مئو جادوگر ختم ٿيو ته جادو هن وارو ختم ٿي ويو هليو. هاڻي هتي اها پري کي اها لٺ به ملي ويئي جادوئي پري به اچي يڪدم اتي پڳي ۽ ايتري ٽيم ۾ اها شهزادي به جيڪا بادشاهه جي ڌيء هئي سا به اتي قيد هئي اها به اچي اتي حاضر ٿي هاڻي اها به آزاد ٿي ويئي. سو نيٺ اها پري چوڻ لڳي ان غريب هاري کي تون تمام بهادر آهين، سٺو ڪم ڪيو جو هني جادوگر کي ماري ختم ڪيئي. هاڻي آئون توکي هن دنيا منجهان اوهان جي دنيا ۾ موڪليان ٿي ۽ اتي ايندس ۽ هن شهزادي جي پيء بادشاهه کي سڄي حقيقت ڪري ٻڌائيندس ته تو هيتري مدد ڪئي ۽ بادشاهه جي ڌيء شهزادي کي تو آزاد ڪرايو ۽ جادوگر کي تو ختم ڪري ڇڏيو. سو نيٺ پريء ائين ئي ڪيو. هاڻي اهو غريب هاري ۽ اها شهزادي هن پريء جي جادو سان سڌو واپسي ڌرتي تي اچي پڳا ۽ اهو غريب هاري شهزادي کي وٺي سڌو آيو بادشاهه وٽ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته هي تنهنجي ڌيء شهزادي آئون انهي جادوگر کان آزاد ڪرائي آيو آهيان ۽ ايتري ٽيم ۾ پري به اچي اتي حاضر ٿي. پري به سڄي حقيقت ڪري انهي بادشاهه کي ٻڌائي ته تنهنجي ڌيء کي آزاد ڪرڻ وارو هي غريب هاري آهي، تمام بهادر آهي، نيڪ دل آهي ۽ انهي جادوگر کي به ختم ڪيو ۽ اسان کي به هن آزاد ڪرايو انهي جادوگر منجهان جادوگر تمام خطرناڪ هو اسان کي ماري ڀڄائي ڇڏيو هوس ۽ مون کي هڪ وڻ ۾ قيد ڪري ڇڏيو هوس. پري به سڄي حقيقت ڪري انهي بادشاهه کي ٻڌائي. هاڻي شهزادي به ان غريب هاري کي پسند ڪرڻ لڳي. ته اتي بادشاهه چوڻ لڳو انهي غريب هاري کي ته تون تمام بهادر آهين منهنجي ڌيء جي زندگي جان بچائي آهي ان جادوگر منجهان ۽ آئون توکي منهنجي ڌيء شهزادي جو سڱ ڏيان ٿو ۽ تون ان سان شادي ڪر ۽ منهنجي اڌ بادشاهي وڃي سنڀال. سو نيٺ بادشاهه ان غريب هاري جي سندس ڌيء شهزادي سان شادي ڪرائي ڇڏي ۽ پنهنجو اڌ راڄ، اڌ ڀاڳ، اڌ بادشاهي انهي غريب هاري کي ڏئي ڇڏي. غريب هاري جي زندگي سٺي نموني سان گذرڻ لڳي ڇو ته هن کي شهزادي ملي وئي. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.